بلوچستان کہ ذکر مردم کنتے یا گپ جنتے، گڑا بازیں چیز ذہنا کایاں، بلوچستان سینری ذہنا کئے، بلوچستان سیاست ذہنا کئے، بلوچستان جاور ذہنا کایاں۔ بلوچ بلاہیں مال و مڈی ءِ واہند ایں، بلے بے وس ایں۔ بلوچستان ءِ سیاست دان پمشکا گیش مہلوک ءِ کارانی سرا توجہ نہ دیاں، آیانی توجہ کرپشن ءِ سرا ایں۔ اے ہبر چکا راست ایں؟ یا نمائندہ گوشی، من 20 کروڑ، 30 کروڑ، 40 کروڑ کلدار دیں، ووٹا کائیں۔ گڑا کرپشن نہ کن، چون کن؟ بلوچستان ءَ پرچا بیوروکریسی ءَ را شما، مطلب سیاست دان آئی ءَ را وتی نوجواناں اے نیمگا راغب کنگ ءِ واستہ گامگیج نہ زورے؟ بلوچستان بے روزگاری ایں، بلوچستان ءَ بدامنی ایں، اے درسیں بیماری بلوچستان ءَ را لگتگاں۔ بلوچ مہلوک ءِ ہمراہی ءَ سیاست دانانی جند ہم نادست رسیں مرچاں، اے گپ راست ایں؟ بلے مئے کرا بدنصیبی ایش ایں کہ اچے نمائندہ کئیت ایں کہ آئی ءَ ہما علاقہ نہ ایتگاں، ہمے ایم این اے، ایم پی اے جوڑ بوتگ۔ لوٹ ئے کہ گونڈو اسکول ءَ برو، منی چک برواں، آ پت ءَ را اے گنجائش نے کہ اسکول ءَ راہ داتے بکن۔ پادا را چمپل نیست۔ فیصل آباد و فلان جاگہ موٹروے جوڑ بی، بلے کوئٹہ کراچی موٹروے جوڑ نہ بی۔ کلدان مردم ہمے روڈ ءِ برکت ءَ 50 منٹ ءَ، 40 منٹ ءَ سے تربت ءَ کاہاں۔ زی آئی ءَ 3 گھنٹہ زرتا۔ زبان ءِ واسطہ ہر چیز کہ مئے دست دگہ زہمے جت نہ کناں، مرچی ما اگاں اے منصب ءِ سرا ہاں تو کجا نہ کجا گونڈ گونڈیں پائدہ مئے شاعر چما چے لبزانکی مردم بزوراں۔ جیہند ءِ بچ ءِ دادیں ارزانی ءَ نہ رو۔ واہ۔ چمانی اچیں وابے بے مانی ءَ نہ رو۔ السلام علیکم، مڑادار چاروکاں، ما رحمان آزگ، چاگرد نیوز ءِ مراگش گپ و تران ءَ شمارا ما وشات گوشاں۔ بلوچستان ءِ سیاست، سیاسی چست و ایر اور اود ءِ ایٹماسفیئر مدام کہ است نا مردم ءِ نگاہانی تہا بیت۔ ہر وہدے کہ وہدے بلوچستان کہ ذکر مردم کنتے یا گپ جنتے، گڑا بازیں چیز ذہنا کایاں، بلوچستان سینری ذہنا کئے، بلوچستان سیاست ذہنا کئے، بلوچستان جاور ذہنا کایاں۔ او درستاں چہ گیش یک بیمناک و دردناک گپے کہ بلوچستان ءِ بے روزگاری، بزگی، ناوانندہی اور ہیلتھ ایشوز باز دیما کایاں۔ تو اے معاملہانی سرا مئے سیاستدانانی چے موقف ایں، آ چے گپ جناں؟ و مرچی منی مراگش ءَ ما انچیں یک مہمانے دعوت داتا کہ آ ایوکا یک سیاستدانے نہ ایں، بلکہ آ یک جوانیں شاعرے و جوانیں ازمکارے اور شریں معتبریں مردمے اور یک سماجی کارندہ یا سماجی کارکنے و بازیں کار و کسب آئی ءَ کتگاں پہ مہلوک ءِ گہبودی واسطہ۔ تو مئے وش بہتی ایں مروچی مئے مراگش ءَ واجہ لالا عبدالرشید بلوچ ساڑی ایں، نیشنل پارٹی ءِ راہشون ایں، ما آئی ءَ وتی مراگش ءَ وشات گوشیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ وشنام بات واجہ۔ باز باز منتوار، لالا شما مارا وہد دات و مئے مراگش ءَ شما مہمان ایں، ساڑی شما منتوار ایں۔ چونکہ ما وتی انٹرو ءَ لہتیں گپ جا، بلوچستان ءِ ڈولداری، بلوچستان ءِ معاملہ، جیڑہ و جنجال اور سیاست ءِ سرا شمئے خیال ءَ انوگیں بلوچستان ءِ درستاں چہ مستریں جیڑہ چی ایں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تئی باز منتوار ایں کہ تو مارا وقت کشت، تو مئے وڑیں انانی گپانی گوشدارگ ءَ اتکگ ئے۔ و بچہ بلوچستان ءِ جیڑہ باز ایں۔ بلوچستان بے روزگاری ایں، بلوچستان ءَ بدامنی ایں، اے درسیں بیماری بلوچستان ءَ را لگتگاں۔ خدا ایں کہ پرے قوم ءَ پر رحم بہ بیت و پرے علاقہ ءَ پر رحم و خیر بیت۔ مئے دعا ہمیش ایں۔ و بلوچستان ءِ سیاست ہم ہمے وڑ ءَ برگ بوتا و برتا۔ نوں ایشی ءِ توکا یک جد و جہدے ءِ ایمانداری ءِ گوما کنگ لوٹی کہ ما یک شریں زندے پہ وتا و پہ وتی مخلوق ءَ حاصل بکناں۔ لالا، بلوچستان ءِ ما مردماں گندیں کہ آہانی کسہ نا ما دیم ءَ چو کرچکاں، مقصد ایش انت کہ آ نادسترسی ءِ کرچکاں، بزگی ءِ پریشانی ءِ کرچکاں، یا کہ آ وتی جو راہشون آں، جو سیاستدان آں، چہ دلگران آں۔ شما اے بابت ءَ چے سرپد بئے کہ آیا شما جو ڈیلیور کنگ ءَ وتی ما سیاسی چست و ایراں، آیاں چہ آیانی اے کرچکی ہلاس بوت نہ کن؟ بچا بلوچ دیم کرچکی ءِ گپا کہ تو جن ئے، منی خیالا آ وت پدر ایں۔ یکے و بے روزگاری، بدامنی و واری دیما کرچک کنت، واری دیما صاف نہ کنت۔ بلوچ بلاہیں مال و مڈی ءِ واہند ایں، بلے بے وس ایں۔ وسے نیست ایں۔ بے وسی وت یک بلاہیں بیماری آ انسان ءِ سرا کیت ایں۔ بچار روزگار کہ بی تو مردم ءِ کرا خوشحالی کیت ایں۔ روزگار مئے کرا نے، امن مئے کرا نیست ایں۔ تو اے درسیں چیز کہ استاں نا، اے وت استیں انسانی سماج ءَ را وت مایوسی ءِ نیمگا براں، پریشانی ءِ نیمگا براں۔ گونڈوانی تو لوٹ ئے کہ گونڈو اسکول ءَ برو، منی چک برواں، آ پتارا اے گنجائش نے کہ اسکول ءَ راہ داتے بکن۔ پادارا چمپل نیست ایں، ادا دیم کرچک بی، دیم صاف نہ بی۔ گڑا سیاستدان یا مئے راہشوناں، گڑا ما اشکتا کہ اے بلوچ مہلوک ءِ ہمراہی ءَ سیاستدانانی جند ہم نادست رسیں مرچاں، اے گپ راست ایں؟ بچا ہمے وڑ ایں کہ بلوچستان ءَ من نزانیں شما اے بلاہیں ٹوہیں شہرے ءِ توکا نشتگ ئے، شما سیاست ءَ را دگہ وڑ چار ئے۔ اگاں آ مردم دیہاتی ءَ و کلگی ءَ و میتگی ءَ نشتہ، کوچگی ءَ نشتہ، آ اے سیاست ءَ دگہ وڑ چارگا نیں۔ مئے کرا اے دور ءِ توکا سیاست ءَ را پرتکا، سیاست ءَ را دیمروی ءِ نیمگ ءَ، روگ ءِ نیمگ ءَ نیلگانا۔ طاقتوریں مردم، طاقتوریں قوت، آئی ءَ را نیلگانا۔ وقتے کہ یک نمائندے وتی عوام ءِ کرا شت نہ کن، گڑا عوام ءَ را دات کن چے؟ ٹھیک ہے نا؟ و تو ہر وقت ءَ لیڈر یا نمائندہ ہما ہیں کہ گوں عوام ءَ ہمگرنچ بہ بی۔ وقتے کہ ہمگرنچ بی، گڑا آ چیز کن۔ بلے مئے کرا بدنصیبی ایشیں کہ اچے نمائندہ کیت ایں کہ آئی ءَ ہما علاقہ نہ ایتگاں، ہمے ایم این اے و ایم پی اے جوڑ بوتگاں۔ نو گڑا ایشی ءِ توکا نو تو کئے ءَ را ذمہ وار کنے؟ ذمہ وار آ غریب نے، آ وتی ووٹا داں دگری ءَ را، کٹی دگری۔ اچھا لالا، اچھا، باز وقت ءَ ما اگاں پاکستان ءِ ایدگہ صوبہانی گپا بجنیں، سندھ ءِ گپا بجنیں، پنجاب ءِ گپا بجنیں یا کے پی کے ءِ گپا بجنیں اور پدا ما بلوچستان ءَ بچاریں نا، بیوروکریسی ءِ تہا ہر ہما دمگ ءِ کہ ہما صوبہانی مردماں بیوروکریسی ءِ تہا آیانا یک بلاہیں نوجوان نسل ءَ را یک جاگہے دئیگ بیتا کہ پرچا نی اودا آیانی کموکیں اجارہ داری استیں۔ بلوچستان ءَ پرچا بیوروکریسی ءَ را شما، مطلب، سیاستدان آئی ءَ را وتی نوجوانانا اے نیمگا راغب کنگ ءِ واستہ گامگیج نہ زورے؟ بچا، منی خیالا اگاں مکران ءَ تو بچارے تو اے دور ءِ توکا مکران ءِ ورناہاں کہ وتی محنت ءَ وتی بازیں بیوروکریسی توکا وتی شریں پوزیشنی ءَ آورتا و آرگ ءِ کوشش آہاں۔ وت کنگا آں سر۔ وت کنگا آں۔ بلے ممکن ایں کہ چند سال ءَ بعد بلوچستان ءِ بیوروکریسی ءِ توکا مکران ءِ یک بلاہیں رولے بیت ایں۔ او یکے ایش ایں کہ بلوچستان ءَ چہ بنیاد ءَ مسئلہ و مسائل تو ہر جاگہ ہستاں، بلے آئی ءِ رجحان گوں علم ءِ نیمگا بوتا۔ او مکران ءَ علم ءِ زیادہ، بلے نوں ایشیں کہ حالات ہمے وڑ بوتگاں، اگاں کسی ءِ چکے وانگا بوتا کوئٹہ ءَ یا کراچی ءَ، تو پتا شتا بارڈر ءَ مزدوری کتا، آئی ءَ را وانینت کتا۔ نوں اے مزدوری ءَ کہ چہ منی دستا برگانے نا، نوں من بے وڑوں۔ نوں من زانیں کہ منی علم ءِ سرا، منی تعلیم ءِ سرا یک بلاہیں اثرے کپگانے۔ یک دورے بوتا، من تعلیم حاصل کتا، خلیجانی برکت ءَ یا ہمے بارڈر ءِ کاروبار بوتا۔ مئے کرا کار ہمے دوئیں بوتگا۔ اے دوئیں کہ شتگا مئے دستا، نوں گڑا علم بریک کاں، اگاں اے وڑ، خدا ایں کہ اے وڑ مہ بی۔ سر، بلوچستان ءَ ما مئے گندیں کہ بزگی و سک باز ایں، ٹھیک ہے، عوام پریشانی ءَ گوں دچار ایں یا مسئلہ مسائل آں یا بازیں جیڑہ استاں۔ بلے سر، باز جاگہ ما اے گندیں کہ بلوچستان ءِ تہا روڈ میپ ءِ نام ءِ چوڑیں چیزے نیست۔ ما اے درد ءَ انی کسنا مارگا ایں، بلے اے درد کوانیں دردے مئے دلا ایں سر۔ بلے آخر سبب، اسباب چی آں کہ یک شریں جو استنا روڈ ءِ حوالے ءَ چہ دمگاں، ما سڑک دگانی حوالے ءَ چہ یک منظمیں پالیسی ٹہینگ نہ بوتا چہ بندات ءَ اور انگت تک آ پالیسی سرا کار نہ بیگ کہ ایشی ءِ مستریں مزنیں کسنا وجہ مارا اے گندگ کائگ ءَ ہمک روچ کسن قیمتی ورنا، قیمتی نوجوان اے روڈ ایکسیڈنٹ ءَ کہ کسنا زیان بیگ ءَ۔ اچھا، اے ضائع بوگ ءِ دو سبب منی نزیک ءَ۔ یکے ایش ایں کہ ما یک اچیں دورے ءَ گوستگیں، یک دورے کہ ہما سیمنٹ والا، ہمے چی گوشنت، روڈ تصور ءَ نہ بوتہ مکران ءِ اے دگہ ہند و دمگانی توکا۔ وقتے کہ آ وڑیں روڈ نہیں، ہم گوشیں کہ دا باید ایش مثلاً نوں کوئٹہ کراچی ہے یا سنگل روڈ۔ بلیک ٹاپ ہے گوشیں۔ بلیک ٹاپ سنگل ہے نا؟ ہاں۔ اے وڑیں بلائیں ٹریفک، بلائیں ربط و آمد و سنگل روڈ ظاہریں دا ہمیں جان ضائع ما۔ اے وڑیں بایدگیں دا جوڑ کنگ گورنمنٹ ءَ۔ منی خیالاں چہ فیصل آباد و فلان جاگہ موٹروے جوڑ بی، بلے کوئٹہ کراچی موٹروے جوڑ نہ بی۔ اے مئے حاکمانی وتی یک تنگ نظری ہے۔ بلے دومی نیمگا کہ مئے مکران ءَ دو روڈ جوڑ بوتا۔ کجام وڑے آ، یکے کوسٹل ہائی وے، بلکہ شما سفر کتا، یکے M8 ہیں۔ ما و رب ءِ کرا ہمے شکر ءَ گریں کہ ہمے دوئیں روڈ مارا رستگا۔ بلے اے دوئیں روڈانی رسگا چہ پرچا مئے مخلوق، دیہاتی مخلوق کہ ایشاں اے وڑے روڈ ڈہیتگاں، نوں کہ جوڑ بوتگاں، ایکسیڈنٹ زیادہ بوتگاں، جان زیادہ ضائع بوگانا۔ روڈ ہم چوشیں روڈ نیاں کہ مردم بگوشی کہ بھئی ادا و بایدگ ایشیں، ما گوشیں کہ اچو کہ تو من زانی پنجاب ءَ شتگے نہ شتگے، ما شتگاں اودا گندے تو حیران بے۔ ما اودا گندے حیران بے، ما بلوچستان ءَ گندے گیش حیران بے۔ ادا کہ گندے تو یک عجیبیں دنیائی ءَ سوچ ءَ روئے کہ بھئی ادا چیا چوشیں۔ انو مئے نیمگا بازیں جاگہ ہم روڈ نیست ایں۔ ما کہ وقتے 4-5 سال گوازینت حکومت ءِ توکا، یک MP ءَ را بچا تجویز و تجاویز ءَ محدود زورگ باں، مخلوق ءِ دل ءِ خواہش ءِ مطابق نہ باں نا۔ من اچے پسماندہ علاقہ ءَ نمائندگی کتا کہ آ منی خیال ءَ بلوچستان ءِ پسماندگ اگاں نمبر 1 ءَ، اگاں نمبر 1 نہ بوتا، گڑا دو لازم بوتا پسماندگی ءَ۔ ہما منی بخت ءَ کپتا، ما ہمائی نمائندگی کتا۔ اودا ہما درتگیں گد بوتا، تو ادا پچنے یا اودا دری، اودا پچنے ادا دری۔ ما وتی دورا مختلف میتگانا کوشش کتا کہ یکی مین روڈا گوں لنک کنگ ءِ واسطہ۔ الحمدللہ حد یا تک ما کامیاب بوتگیں۔ 8 و 10 روڈ ما، منی خیال ءَ 100 و چیزی کلومیٹر روڈ ما شر کتا۔ بلے نوں بچہ ایشی کہ آ دیہات آنا نا، آنا کس نہ گندی۔ شہر ءِ توکا اگاں 3 کلومیٹر روڈ شر بہ بی نا، ہر کسی گندی۔ ہر کسی گندی نام بیتی۔ بلے تو دیہاتانی توکا ہرچی بکنے، آئی ءَ را گندگ سک گران انت۔ من ترا مثالے دیں، کڈان M8 روڈ ءَ 11-12 کلومیٹر ءَ یک بریج ءَ، ہما زمانگ ءَ من خیالاں 7 و 8 کروڑ کلدار ءَ بریج ءَ وارتا، 12-13 کروڑ کلدار ہمے روڈ ءَ وارتا۔ مرچی کڈان ءِ مردم ہمے روڈ ءِ برکت ءَ 50 منٹ ءَ، 40 منٹ ءَ سے تربت ءَ کاہاں۔ زی آئی ءَ 3 گھنٹہ زرتا، مرچی 50 منٹ ءَ کیت۔ ما بچار مئے یک ویژنے بوتا، ما ایمانداری کسی گوشی و یک کسی دپ کرزی تو دل ہم آئی ءَ وتی بادشاہ وتیں ہرچی گوشی۔ منی جند ءَ اے سیاست ءَ منی خواہش بوتا کہ وتی رب ءِ کرا بھی دعا کتا کہ اللہ، اگاں من زانی من عذابے پہ وتی مردماں بی و من میائیں۔ اگاں نہ، من ہرچی کہ گنجائش بھی بکنی، بلے وقتی کہ تو اودا روئے نا، تو چارے کہ آ دگہ دنیا ہے۔ آ دنیا ترا ہم ردوم بوگا نیلن تو۔ لالا، تئی جند ءَ بازیں کارے کتگاں اور ما چونکہ مردماں چہ ہم اشکتا اور ظاہر ہے کہ یک ڈیجیٹل دنیا ءِ مردم ہر کس ءَ را یک کلکے ءِ سرا چارت کاں، مارت کاں۔ سر، یک پرسپشن ایش انت کہ بلوچستان ءِ سیاستدان پمشکا گیش مہلوک ءِ کارانی سرا توجہ نہ دیاں، آیانی توجہ کرپشن ءِ سرا انت۔ اے ہبر چکا راست انت؟ بچہ ایشی توکا ما یک سیاستدانے گوشگ ءَ بچہ مخلوق ءِ گوشگ دگرے۔ او کرپشن، اے نہیں کہ مئی ملک ءِ توکا کرپشن بوگا نہیں، کرپشن حد سے زیادہ بوگا نہیں۔ لیکن بلوچستان ءِ گیش نام، گیش نام گرگ بیگا کہ بلوچستان بہ بی یا سندھ بہ بی۔ مستریں سبب افشی بلوچستان و سندھ بہ بی، دوئیناں کرپشن بی۔ کرپشن بلوچستان ہم بوگا نہیں، کرپشن ہستیں ادھر بوگا نہیں۔ بلے ایشی ءَ را انڈیویجول کنگا نہ ایں۔ یک نظامے ہمے وڑیں تو جوڑ کنے، ظاہر ہے آئی توکا کرپشن بیت۔ من ترا مثالے دے۔ یا نمائندہ گوشی، من 20 کروڑ، 30 کروڑ، 40 کروڑ کلدار دیں، ووٹا کائیں۔ گڑا کرپشن نہ کن، چون کن؟ وقتے آئی را 40 کروڑ کلدار گرگ بی، آئی را ووٹ کٹائینگ بی، گڑا آ ظاہر ہے کرپشن کنت نا۔ تو گراس روٹ سرا اگاں یک مردمے، مثلا سیاسی پارٹی، اگاں اے بنیاد ءَ مردم ءَ را ٹکٹ بدیاں کہ اے مردم ایماندارے، اے مردم سیاسی ورکرے، محنتی مردمے، آئی ءِ خرچہ و درچہ ءَ آئی ءِ پارٹی بکشی تو آئی ءَ را ووٹا بوشتارینی، گڑا کرپشن بکن، گڑا بزاں۔ بلے نوں یک مردمے ءَ را 40 و 50 کروڑ کلدار خرچ کننت و گرنت و تو سیٹ کٹتا، گڑا وہ کرپشن کنتے نا۔ ما گوشاں نظام تبدیل بی، نظام گڑا سر، تئی وتی گپ، اے گپ ءِ شاہدی ءَ دئیگا ایں کہ اگر آ 30، 40 کروڑ کلدار دنتے، الیکشن ءَ ووٹا کئے کٹی یا کٹائینگ بی، فارم 47 اڈ بی، گڑا مہلوک ءِ دردا و نہ وا نا سرا۔ سر، مہلوک ءِ نمائندہ نہ، آ چے درد بوا؟ آئی ءَ زن کجا مہلوک ءِ ووٹ ءِ درکاری؟ بچا ما سیاست کتا، منا کم سے کم 30 سال بیتے۔ اے سیاست ءَ کس ءَ را یکیں روچ ءَ درستیں چیز نہ رساں۔ مئے بلکہ 30 سال ءِ جد و جہد ءِ۔ 30 اگاں نہ، 25 سال، منا پکا 25 سال بیتے۔ من 2000، 25 سال، من 2001 ءَ عملی سیاست شروع کتا کہ مخلوق ءِ مسئلہ مسائل گوشدارگ و زندہ آباد و مردہ آباد و اے شروع کتا۔ مرچی منا 24، 25 سال ہے، ٹھیک ہے نا؟ 24، 25 سال یک عمرے۔ ہاں؟ ما وتی عمر ءَ، مرچی ما استیں اے عمر آتکے 25 سال ما داتا اے زندگی ءَ را۔ گوں ہر میتگا شتگیں، ہر لوگا شتگیں، ہر من ایم پی اے بوتگوں، من ترا ساری ءَ گوشیں اے گپا کہ من واحد مردم بوتگوں، ما 15 روچ کوئٹہ گوازینتا، گڑا 25 روچ وتی حلقہ گوازینتا۔ بلے نوں آ مخلوق ءِ خواہش ءِ مطابق فیصلہ نہ بی، نوں آئی ءَ من تو داشت و نہ کناں نا۔ اچھا لالا، ٹھیک ہے، ما سیاسی گپ باز جا، بلوچستان ءِ گپ ما جا، بلے چیزے گپ تئی جندے بابتا۔ ما زانیں تو یک شریں کسن ادیبے، شریں شاعرے ئے۔ تو چون یک سیاستدانے، پدا یک شاعرے، باز کم ما دیستا، اشاں تو چون مینج کنگا؟ تو منی لا لاتیں تئی شعر و سوت و غزل ہم اتکگاں، گوشندہ گوشتگاں۔ شاعری منا چونیا، یا اول اشیں کہ شاعری ءِ شوق منا چو سک بوتا، چو منا سیاست ءِ شوق بوتا، چو شاعری ءِ شوق بوتا۔ بلے سیاست و شاعری دوئیں جدائیں چیز نیاں، اے دوئیں کاہاں ملنگو۔ من چوشیں شاعرے نہ ہوں۔ ما ہر وقت اگہ شعرے دو شعر لکھتا، گڑا من چون لکھتا؟ من واقعہ بوتا، منی سرا اثر کپتا، من لکھتا۔ ادروائز من چوشیں شاعرے نہ ہوں، من گمان نہ بیت تو آ وڑیں شاعری کہ من اچو پد نورل تئی شعراں جاں تو چوشیں شاعرے نہ، عارف تئی شعراں جاں تو چوشیں شاعرے نہ۔ گڑا شاعری، شریں شاعر کجام؟ نہ، من ترا گوشی کہ وقتے کہ حادثہ چیزے واقعہ منی دیما بگوزی تو آ منا سک اثر کنت، متاثر کنت۔ پرچہ منا متاثر کن؟ اچو کہ منا، من دیتا کہ میتگی ءِ مردم ءَ وتی مشک یا کہ من لوئی سرائیں آپا روگانے، من آ روچا ہمے اثرے کتا، من گوشتا، یا خدا، منا اگر روزگار نئے، چے گوشنتے، منصبے دیئے، من ایشی ءَ دادا کری، الحمدللہ، ماتے لوئی من پک گتا۔ دیکھیے، شاعری منی واسطہ ہمے وڑیں چیزے بوتا گوں۔ منا واقعہ یا حادثہ کہ بوتا، آئی منا کہ اثر کتا، من اودا یک شعرے۔ تی سر، ما شعرا ما وتی گلے چاروکاں اشکنانے، بلے سر، شما وتی لبزانکی کارکردانی بابتا بگوشے کہ شما بازیں کارے کتا، شما بازیں لائبریری نی حوالے چہ ما جو گپ اشکتگاں، شمے کہ مختلفیں مردمانا، زانتکار سرپدیں مردمانا واسطہ شما لائبریری چیز اڈ کتا، ادبی کاروان چست و ایر۔ تو اشانی سر کم چمشانکے بدے۔ بچا من وتی دورا منی خیالا یک ہشت یا گیشتر کمتر، بلے ہپت ہشت یا نو ہمیچو لائبریری من جوڑ کتا۔ او من شاد لائبریری داتا، فقیر شاد کہ مئے رائٹر ہیں، ہما چے گوشنت، کتابے کہ درے کتا، چے نام گپور شاد۔ گپور شاد برات ہے، فقیر شاد۔ کتاب دلا شو چلو۔ آ یک ادبی لوگ یا جاگہ گپور شاد ہے۔ منا گپور شاد زی گوں گپ، من گو ٹھیک ہے، شما منا بچا کیچا و مستریں چیز زمین ہے گے۔ کہ زمین ما دیاں مئے واسطہ جوڑ کن، من جوڑ کتگا داتگا اودا۔ اسماعیل بزرگ یک مئے شاعری بوتا بلوچی ہے کہ معروف خالد ولید سیفی ہے والد صاحب بوتا۔ من خالد ءَ را گوشتا، منا جاگہے بدے۔ گوشتی کہ منی فتح نامہ بکنے، شاعری بوتا، گڑا من ترا دئیں جاگہ۔ گوشتا، کئی نہیں۔ بلے ہمودا شاعر بیا ہم بنندا، ہمودا اسٹوڈنٹ بیا ہم کتاب ورم آ بنائینتا۔ غلام حسن شوہاز نامہ من بنائینتا۔ مندا یکے بنائینتا۔ دگہ منی کجا کڈانا بنائینتا۔ تو مختلف جاگہاں مئے کہ کوشش بوتا کہ او پدا دومی اے لبزانکی سنگت کہ بوتگا، اے گوما سک نزدیک بوتگا۔ ما ادا بلوچستان اکیڈمی مارا بلڈنگی ہم داتا، من وتی دورا ما کوشش کتا کہ بچا ہمے زبان ہے، زبان ءِ واسطہ ہر چیز کہ مئے دست دگہ زہمے جت نہ کناں، مرچی ما اگاں اے منصب ءِ سرا ہاں تو کجا نہ کجا گونڈ گونڈیں فائدہ مئے شاعر چما چے لبزانکی مردم بزوراں و چاگرد بزوری، چاگرد ءِ نام ءِ سرا ما اے کارانا کتگاں۔ کتگاں۔ اچھا واجہ، چونکہ شما وتی لائبریریانی بابت ءَ گپ جا اور پدا ما چونیں گوکیں شمے ما شعرے ہم گوشدارگ لوٹیں۔ چونکہ سیاسی گپ و ما بنداتا جتاں، بلے ما کمو کہ موڈا چینج کریں نا، نی سیاسی، سیاست بلوچستان، سیاست بلوچستان بات۔ شعر و مارا یاد نہیں دو۔ تو منا ساری من بدان سے تو شعر گوش دارے من ترا۔ من کہنا من موبائل توکا بھی مان نیست تو انو۔ دو چار بند ترا گوش دارا نہیں اچو، بلے باید گلے چاروکانا۔ گلے چاروکانا۔ ہاں۔ جیہند ءِ بچ ءِ دادیں ارزانی ءَ نہ رو۔ واہ۔ چمانی اچیں وابے بے مانی ءَ نہ رو۔ میاہے نئے دان پنڈے تو شر سرپدئے۔ ہاں۔ چاکر اے شے مریدیں بے آنی ءَ نہ رو۔ واہ، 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 واہ۔ دیما یاد نہیں چوشیں شعر کہ من ترا بگوشے۔ اچیں یادیں بلے آ گوشگ نہ باں۔ ما یک کتابے تئی واسطہ آورتا۔ اے کتاب منا بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ واجہ استاد نور محمد نوراللہ داتا۔ تو آئی ءَ منا دو کتاب داتگ ءَ، یکے منا را نام داتے کو، بلے یکے سرا نام داتے نہ کو۔ چونکہ ما اتکگاں مرچی تئی کرا، ما اے گالریچ و بتل اے کتاب ءِ نام ءِ واجہ استاد نور محمد نوراللہ ءِ جند ءِ کتابے۔ چونکہ شما یک لبزانکی گروپ ءِ سر شما باز ایکٹیو ئے، خاص طور پر واجہ میجر مجید ءِ گوں شمئے شریں کہ استیں نا، چٹ چیٹ استیں ما گروپ ءَ گون آں گوں۔ تو اے گالریچ شوہازکار و چنلانچ واجہ نور محمد نورل ایں کہ اے بتلانی کتاب ایں۔ منی ہیالا اے کتاب ءَ چہ رند پدا ما اگاں لبزانکی ہما گروپ ءَ چاریں گڑا مارا آ کموکے انگا چے رسی نا۔ بالکل۔ واجہ شمارا اے کتاب ءَ ما مہربانی، گفٹ کنگ۔ مہربانی۔ اے اگاں شما پیغام کلوہی چیز واجہ نور محمد ءَ دئیگ لوٹے، الم شے چارگا ایں۔ واجہ نور محمد نوراللہ را اللہ زندگی بدنت و صحت بدنت۔ بلوچی ءِ بلاہیں نامے۔ من خیالاں کہ واجہ نور محمد نوراللہ اے رنگ کہ مرچی ایدگہ ورناہاں زرتا، آئی ءِ دیوک ہمے مرد بوتا۔ بلوچی ءَ را یک جوانیں رنگے و شکلے اے مرد ءِ جہدا گوں بوتا، نوراللہ بوتا۔ مئے باز دوستیں مردمے، مہربانیں مردمے۔ سر۔ و ہر وقت حال احوال ءِ توکا ایں گوں ما۔ نورل ءِ گما سر ما ملاقات کو نشتاں، نورل ءِ سر ما چمانی تہا یک مایوسی ءِ، دلپروشی ءِ، دلگرانی ءِ دیست۔ ما جست کو واجہ خیر چو تئی گپ وشاں بلے تو چو دلگران، دلگران ئے۔ شی آؤ ما مایوس آں۔ چہ وتی راج ءِ کہ است نا سرکار، چہ وتی راج ءِ ہستومنداں کہ مرچی ما 72 سال یک سفرے برتا۔ من مرچی اے پوزیشن ءَ کہ سر تو کدی لوگا برو بچار ما شتگاں۔ تو من پدا زیادہ گپ نہ جاں۔ مگو ما تئی پیغام ءَ رسیناں ہستومندانی کرا۔ بایدیں سر واجہ ما گپ بلکن ما ریاض کرا ہوں بو، دگہ مردمانی کرا بو۔ تو بہرحال شمے سر باز باز منتوار کہ شما مارا ٹائم the, وتی دریں ہیال لیکہ درشان کتا۔ چی شما راجا را وتی سیاست ءِ یا وتی انچیں کوئی کلوہ دگہ چیزے دیگ لوٹے؟ راجا گوں کلوہ ہمیش انت کہ اول مئے دعا انت کہ بلوچ، بلوچستان و بلوچ راجا را اللہ سبز و آباد بکنات، آئی مشکل و جنجالاں در بکنات۔ تو بلوچ وتی دوستا، وتی دوزواہا پجا بیاری۔ بلوچ، بلوچ بہ بی۔ بلوچ یک لبزے نے، بلوچ یک تئی پژدرے بلائیں ہستیں۔ بلوچ ببو و پہ بلوچستان ببو۔ منتوار۔ باز باز منتوار، لالا عبدالرشید بلوچ صاحب۔ چونکہ شما گپ گوش داشتاں، ما سیاست ءِ سرا گپ جا، بلوچستان ءِ درد ہم ما یک دومی ءَ گوں بہر کتاں، پدا شاعری ءِ سرا گپ جا، استاد نور محمد نورل ءِ کہ ما شکوہ یا گلہ یا آ ہم ما دیما آورت۔ ما امید کشاں کہ راج اگر چارگا انت تو ہما ہستومند اگر ہم چارگا انت تو آ لازم اے نیمگا کمکے دلگوشی بدیاں کہ آئی ءَ 72 سال یک مزنیں عمرے برتا، صرف اور صرف بلوچی زبان ءِ خدمت کتا اور وتی کہ است نا وہد داتا۔ تو منی گپ مرچیگیں مراگش ءِ ہمیش اتاں۔ دیمترا دگہ یک مہمانے گوں شمئے ہزمتا ساڑی بیں، دانکہ منا آ روچا بدیت رضا۔ اللہ ءِ میار۔